السلام علیکم میں محمد لقمان تسادے دے پہ یوٹیوب چینل ویلوگ سرائکی امید کریں نا خیر و خیریت نالو سو اللہ پاک کو سلامت رکھے خوش رہو ہستے تے ہستے رہو ماشاءاللہ اج سارے علاقے دے وچ شادی ہے ساری بستی دی یعنی رشتہ دار وی تھی رہنا نا تے اسیں شادی دے گئے بیٹھے ہیں ولیمے تے تے حالی تک ساری چینل کو سبسکرائب نہیں ہوئے کیتا تے جلدی جلدی سبسکرائب کر گنو آج ماشاءاللہ تو پیارے پیارے ویڈیو دکھ لینے آئیں اے ان ماشاءاللہ گھوڑ دے چاچا سہیں اے ملنگے گھوڑ دے بھائی ہیں نا ماشاءاللہ ٹینٹ لگاڑے شادی دا ماحول ہے ایڈو دیگا ہم پک جانے نا اے مرغی ہے کیا حال ہے ماشاءاللہ روٹیاں تیار ہیں ادھر روٹیاں جمع تھی یہاں پہن جی جی ماشاءاللہ دیکھ جہاں پکی جہاں پہن اے ٹینٹ ہے پیارا پیارا گھوڑ دے بھرا ہی نہیں ماشاءاللہ پیارے پیارے شادی ہے جیسا نال رات ہوتا وہ شادی دا ماحول دکھ لینے ہیں تے ہن ویندے پن پر ناواں کلفیاں موسم آ گئے موسم آ گئے اے آئے گھنے نی کلفیاں لے جتا شادی ماں دی دیکھ کے نہیں نہ میں سمجھ روزی لگ ویندے اتنا سیرے پوینے پینا